بھاوے تو من یا نہ من سردار من گئے علی میرے باج مولا سرکار دس گئے نے من سرکار دی خم غدیر تے من سرکار دی خم غدیر تے اج بھی تک چمکار لیے سردار لیے او میرا سردار لیے سردار لیے او میرا سردار لیے میں ہانو گئے مولا علی دا میں ہانو گئے مولا علی دا میرا کل مختار لیے سردار لیے او میرا سردار لیے